بسم اللہ الرحمن الرحیم ریڈیو پاکستان تربت توار میڈیم وے 982 یک کلو ہرد اسرا پروگرام شنگ تالانین سبائے مستاگ پروگرام سبائے مستاگ امریا منوش میں بیلی مہمان دارو ہمرا اکبر میاں منی نیکی واہگ درود سلام شمارا سرباتا دعائنت کی دائمہ جوڑ وشو ادراہ سلامت باتیں وتی زندے تہا اچوڑیں غم اچوڑیں سکی مگنداتے دائمہ وشیانی منگیراں باتیں زندے مراداں باتیں زندے بہاراں باتیں مردار گجداروں کا مروچی چارشنبہ ہے روچین سال 2023 ہے مارچ مائے مروچی 15 تاریخین اوئی پروگرامہ اسٹوڈیو تہا گوما تکنیکی کمکاری پروگرامہ شنکنگے ذمہ واری گونت میں انجینئر دوزوا بیلیو ہمراہ جاوید صالح بلوچا وادی کے ایچ پی ٹی جوسک کا مازنین ٹرانسمیٹرا الکو ملک دوری اندو دمگا میں توارا رسینگو سرکنگے ذمہ و ڈبا گونا میں بیلیو ہمبل دائمی ہمراہ انجینئر محمد الیاس بلوچا ڈیوٹی آفیسر میں ہمبل میں بیلی میں دائمی ہمراہ مراد جان دیدگ وادی کے کارمستر حمید شاکر امک سو پشم یاترا یہ پروگرامہ گنوکی دا بورنگیا اسمبئی نگے جہدا کنتے وہی پروگرام نگرانی کنگائیں ہم اسٹیشن ڈائریکٹر حمید شاکر وشت کنے وتی امبلاں وتی بیلیاں وتی بانوکی گہاراں وتی واجہیں براتاں پروگرام سبائے مستاگے توکا امید کشیں کہ شما جوڑ وشو دراہو سلامتے شمشپا ایمنی گوستگ نوکی زندی تہا پترتگے داخل بتگے وہ نوکی واہگاں وہ نوکی جذبگاں وہ نوکی وائشتاں دعائیں اللہ پاک دربارہ چمدا میں وڑا مروچی ہم کہ شما دائمہ شات باتیں گل باتیں زندے مراداں باتیں زندے بہاراں باتیں او دعائیں اللہ دربارہ کہ اللہ پاک میں گوش میں جذبگاں جوزگاں مارشتاں چمانی دیستگیں واب او دلانی داشتگیں مراداں میں جہدانی مزدبر وردہ مارا بدن تو ببخشائیت حامین ثم آمین مردار گجداروں کا مرچی ماگو شما گپ پتران کنے مرچی ماگو شما آل و احوال کنے کہ استیں دور زمانگا ماوتی دوستاں ماوتی دشمنا چون پجا کاری مرچی ای سرحال سرا مرچی ای بن کا پسرا مرچی ای ٹاپ کی سرا ماگو شما گپ پتران کنی گو شما آلو احوال کنی شما ہم وتی حیالو لیکھاں آوتی کلہو پیغامانی تہا وتی میسجانی تہا مارا بدیے سر بکنے او ای گپے گشینگے جہدا بکنے کہ استیں دور زمانگا ماوتی دوستاں ماوتی دوز وہاں چون چارت کنی و چون زانت کنی کہ کجام مردم میں دوستی و کجام مردم میں بدوائی بلے کلانچا پیش بنداتا یک وشی صوتی معشمہ گوجداری چرے وشی صوت پد پدا میں گوشما گپتران برجا بنتی پروگرام سبائے مستاگ میڈیم وے 982 یک کلو ہرد اسرا ریڈیو پاکستان تربت توار پروگرام شنگی شم جندے دل پسند پروگرام سبائے مستاگ منش میں بیلی مہمان دارو ہمرا اکبر میاں کائی نووتی مروچگیں سرحالے نیمگا تو چونے دوستیے ہمسائیگیے درد واریے تو چونے دوستیے ہمسائیگیے درد واریے تائی پیشگائے درچ کے ساہگاؤں پما کنٹک پیر مرداریں گجداروں کا استیں دور زمانگی انچیں پیرت کا کہ مردم وتی دوستاں وتی دشمنا اچرنگا پجا ہاورت نکنتی استیں دور زمانگی انچیں کہ بعضی انچیں مردم بنتے کہ یا شرکن زبان بند آ چرپ زبان بند گوں تو دائم ہمراہ بند و تو آہانا اچرنگا نزانے تو آہانا اچرنگا سرپد نبے کہ ایمنی دوستاں کہ ایمنی بدواؤ دشمنا بعض مردم سکا چرپ زبانی انسان با شرکنی گپ و گال و گپتار گوں تو کنا گوں تو نند و نیات کنا گوں تو قول و زبان و لفظ و وعدہ کنا بلے
پدا رندہ وحد مدت کے گوزان با گڑا تو سرپد بے کہ ای نزدیکی مردم ای چرپ زبانی مردم ای وش گفتاری مردم ایو کا وتی چندی مل مراد مقصدانی با پشتا گوما ہمرا داری کتگ او آ منی دوستا چی گیشتر منی بدوا جوڑ بتگ مرداری گجدارو کا شیخ سعدی رحمۃ اللہ علیہ نامی ہی گشتن و حکایتی گشید کے تو اما مردمانہ مہر بدے تو اما مردمانہ مہر بے بخشا کہ آ تئی لوٹو کاں آ تئی مہر دیو کاں ہا تئی طلبگاراں آ مردمانی بابتا یا کلہی ہم مجیڑ آ مردمانی بابتا یا کلہی ہم جیڑے کے جودا مکاں کہ آ ترا دوست نہ داراں آ ترا پسند نہ کنا آ ترا مہر نہ بخشاں ہاں زندگی تہا بعضی انچیں مردم بنتے کہ آ ترا دوست نہ داراں تو آہنا پسند نئے آ ترا وتی دلا نہ داراں او حلم نئے کہ ار مردم مردمارا دوست بداری حلم نئے کہ ار مردم تئی لوٹوک بھی او حلم نئے کہ ار مردم تئی طلبگار جوڑ بھی دوستو دشمن بتیں اکبر ہمروزیں دوستو دشمن بتیں اکبر امروزیں ارکس مارا دوست بداری حلم نائیں کہ ہر مردم مارا دوست بداری اے گپ حلم نائیں کہ ہر مردم مارا پسند بکا اے گپ حلم نائیں کہ ہر مردم میں لوٹوک بھی بلے ہر ہما مردم ہر ہما شخص ہر ہما انسان مہر لاحقی مہر دیا خرزی مہر قابلی کہ آمارا لوٹی آمارا دوست داری آمارا دلا داری او آمارا بے بہائے مہر بخشائی گوڑا حلمت کہ ما ایرنگی مردمارا ہم وتی دلا بدارے ما ایرنگی مردم آترا ہم وتی مہرانا آ وتی جذبگانا وتی جوزگانا وتی ما رشتانہ اچرنگا دوست مداری پرچہ کہ یک مردمی گوں پچی پیشانی طرح وشت کا او بے بہائے مہر کے پتو شاد کا گوڑا حلمی کہ تو اچرنگا پد مکنزے او تو گیشتری مہر پرایا بے بخشائے بعضیں مردم ہنچیں ہم بنتے کہ آگوں تو سک باز نزدیک باں گوں تو انچو نزدیک باں جو ساہگے رنگا گوں تو ہمراہ باں بلے پدا رندہ وحدے کے وحد مدت گزاں گوڑا تو زانے کہ ایشانی یو کا چرپیں زبان بوتا ایشانی یو کا وشیں گفتار بوتگا او ما نزان تک کہ ای گوما بدوائی کا بلکہ ای یک دوست نمائیں دشمنی بوتک او گوما دشمنی کردو کارے کو تک پمیات را گوشا کہ ہستیں دور زمانگا مردم شناسی دوست و دشمن زانگ پا مردما سک باز گران بوتا او دوہمی اگر ما مثال بھی دیں تا دوست چکا سک باز علمیے تو دوستا کے چکا سے سوبین بھی گوڑا تائی دوستیں اگر بے سوبوت گوڑا حلما کہ آئیو کا چندی مقصد چندی مطلب چندی لالے چندی مل مرادانی پشتا گون تو دوستیے گون تو ہمراہ داریے گون تو ہمسائیگیے دعویٰ داری مرداریں گجداروں کا گپتران میں گشما دیمترا ہم بنتے وشی صوتی ما شما گجداریں پدکائیں شمع میں سجانی نیمگا مارا کلہ ہو پیغام راہی کتا میں دوستی گجداروں سنگینی گوہار شمع مسکینہ میں دائمی گجداروں کی ارواحدہ شمع مسکین مارا یاد کا شمع مسکین گوستگی روچے کلہ ہو پیغامی گشید کے درسنچا پیشتر ما شمارا وشت کنی پروگرام سبائے مستاگ تھا شما ہاتھ کگے او دیمترا گشید کے نو اگا ما پروگرام سبائے مستاگا یا پروگرام کلکشانہ وحد سرا چا ریڈیو و اشکت مکنا گوشداشت مکنا گوڑا ما بجنی گو ارمانیگ نبا پرچا کے اسی سبب شیں کہ شما وتی یوٹیوب چینل پچکتگ او ماش میں پروگرامہ نو کجام یک وحدیہ یوٹیوب چینلا گوشداشتو چارد کنا او دیمترا گشید کے شمارا مراد بات کہ شما وتی یوٹیوب چینل پچکتگ ادکی سرحال سرا ٹاپ کے سرا گشید کے شرنگی انسان ظاہری شکل و صورت شرنگی نہیں اللہ پاکا اس سرزمین سرا وڑی انسان جوڑ کتگ ور مردم وتی یک شکلی وتی یک صورتی و شرنگی مردم ہمائیں کہ یہ جذبہ شرنگی مردم ہمائیں کہ
آئیے فیلنگ شررنگا شررنگی مردم ہمائیں کہ آئیے کردار شررنگا دیمترا گوشت کے شررنگی یو کا صورت بوگ نہیں بلکہ سیرت شررنگی درسانچا زیبنا ترین شررنگی شمع مسکین سنگینی گوہار تئی مہرانی رائے کنگے لک لک صد ہزار وار منت وارا تمہارا دوستدار ہے تمہارا گوشدار ہے دائم شات باتیں گل باتیں زندے مراداں باتیں زندے بہاراں باتیں ہمارا کلہ پیغام راہی کا سنگینی گوہار ندا بچکند گشید کے السلام علیکم پلیں برات اکبر پل دائم شات باتیں گل باتیں ما وحدہ نشتگیں پروگرام سبائے مستاگا گوشدارگائیں سبائے مستاگ مارا سک باز دوست بیت گوتئی وشیں شوقی اندازو وشیں گپوترانا صوتی پرماش کنگائیں سنگینی گوہار ندا بچکن شما ہم شات باتیں گل باتیں زندے مراداں باتیں زندے بہاراں باتیں اور وعدہ مارا یاد کنے مارا دوست دارے ہو مارا گوش دارے شمع کلہ پیغام رائی کنے کی یکرندی پدا لک منت مارا کلہ پیغام رائی کا میں سنگینی گوہار حابدہ بلوچ اوتابادہ گشید کے پروگرام سبائے مستاگ وتی مٹ وتی مائی وحدہ نشتگی پروگرام سبائے مستاگا گوش دارگائیں دیمترا گشید کے استیں دور زمانگی انچی پیرت کا کہ ار مردم سرا بھروسہ کنگ نبی او ار مردم سرا اعتبار کنگ نبی استیں دور زمانگے دوست و دشمن اچ پجارگ نبا بعض مردم منچیم بنتے کہ آستوں کے مار گوشگوا او دوستی بنیاد بھروسہ سر کنگ بیت آگاں تو یکے سرا بیسا مکنے گوڑا آئیے گما تو دوستی دعوی داری اچ رنگا بوت نکنے باز جوان سنگینی گوہار عابدہ بلوچ تے مہران رائی کنگے لک لک صد ہزار وار منت وارا امید کشیں امی رنگا وتی مہرا پما رائی کنے شات باتیں گل باتیں زندے مراداں باتیں زندے بہاراں باتیں ہمارا کلہ پیغام رائی کا سکندر بلوچ شادی کورا گشی السلام علیکم واجہ ہمرات اکبر بیا دائما شات باتیں مائے ود نشتگاں پروگرام سوائے مستاگا گوشدارگاں سکباز ڈولداری ماشاءاللہ تئی پروگرام گوتی وشنگا پو پھر بندہ سکندر بلوچ شادی کورا تئی مہران رائی کنگے لک لک صد ہزار وار منت وارا امید کشی امیرنگا وتی مہراں گوما برجا دارے کلہ پیغام مارا رائی کا چا شاہی تمپا میں جندے ہندو دمگا فیرل غمگین قدیر بے گناہ او استاد کریم بخش قدیر بے گناہ عجبیں تکلسی و تارا پیریبستگ برحال گناہگاری کے بے گناہ آفزان تو آئیے رب برحال شات باتیں گل باتیں مردار گوشداروں کا مشمارا بگشنک پیرل غمگین منی اما گوشداروں کی منی امسائگیں ارواحدہ ریڈیو وتی کوپگائیں ارواحدہ کے من گندی گوڑا یقین کلہ ہو پیغام مندا کہ اکبر میاں ارواحدہ کی پروگرام بان گوڑا منی پرماشا جاڑو کو بلوچا و منی نامہ اچرنگا بے حیال مقام پیرل غمگین تو ہمارا وعدہ گوشدار گائے شات باتیں گل باتیں زندے مراداں باتیں تئی میسیج اوار کو اللہ شمارا دائم شات بکاں کہ شما ہمارا دوست دارے شما ہمارا گوشدارے کلک سہرانی ہمارا یاد کہاں سہراب بلوچ گشی اکبر میاں باز جوان امید آبا وتی پروگرام بدارے ما شمارا دائما گوشدارگائیں سہراب بلوچ تے مہرانی جذبگانی رائی کنگے لک لک صد ہزار وار منت وارا امید کشی امیرنگا وتی مہراں پما راہی کنے مارا کلہ پیغام راہی کا سنگینی گوہار دائمی گوشداروک نازش بلوچ گشید کے استیں دور زمانگا دوست و دشمن درگیجگ گرانی کاری بوتگ دیمترا نوشتکند کہ ای سرزمین سرا ای دنیا تہا وڑی مردم زندگاں وڑی مردم ساہ کشگاں ہاں او دوست و نمائیں دشمن استیں دور زمانگا سکبازیں پمی آترا ارگام پا اوشمندی مردمارا ایر کنک کپی دیمترا گشید کے استیں دور زمانگے گیشتر دشمن دوست نمائیں دشمن مردمارا دوچار کپیت گام پا گاما پمی اترا ایرنگی مردمارا آستوں کے مار گشک بیت گوں تو امنیات باں گوں تو ہم گرنچ باں بلے دوستی دعویٰ دار باں بلے دلانی تہا دشمنی بغضو اسدو کینگا دارا دیمترا گشت کے شیخ سعدی رحمۃ اللہ علیہ حکایت گشتنی کہ انچو دوست و مدار مردم انچو دوست و دوزواو مردم مدار کہ پدا آتائی بدواو دشمن جوڑ بباں کہ گشی مارا دشمنا کشتگ مارا دوستاں پا جیو جان کشتگ استیں دور زمانگی انچیں پیرت کا کہ مردم گوں تو ہم گرنچ باں مردم گوں تو نزدیک باں مردم گوں تو ہم گرنچ باں بلے وتی دوستی آرا
वती अमग्रिन चियारा पदा तो न जाने के कुजाम यक वाह दिया बदवा यो दुश्मनी तहा बदल कना पम यात्रा अस्ते दौर जमानक दोदीमी आंधी की इंसान सकबाजें आस्तू के मार गुशकबा पम यात्रा मर्दमारा सकबाज होशियार सकबाज शिवार बुअग लूटी के दोस्तों दुश्मन ए अस्ते दौर जमाना का इच पजारक नबी दोस्त तई दुश्मन बुतकना ओ दुश्मन तई दोस्तम बुतकना नाजिश बलोच संगीनी गुहारते मेहरान राय कनेगे लक लक सद आजार वार मिन्नत वारा उम्मीद कशिया मिरंगावती मेहरा राही कने प्रोग्राम सभा मिस्तागे दोस्तदार को गुजदार के लक मिन्नत तो तफसीलन में मर्चिगी टाप के वनगप सरा नबिश्तकुता अंचुजानक भी के स्क्रिप्ट तो नबिश्तकुता शात बातें गल बातें जिंदे मुरादां बातें जिंदे बहारां बातें शारी बलूच तुरबती मारा कुलाओ पैगाम राय का गुशी अस्ते दौर जमानगा दुश्मन गीश व दोस्त कम में अस्ते दौर जमानगा मर्दम बिचारी ता बाज़ें दोस्त अंची बनते गूँ तो हम ग्रंच बां दोस्ती दावादार बां भले बापुश्ता पत्तो दुश्मनी कारकना पम यात्रा मर्दमारा सकबाज शिवार उजार बुअग लूटी शारी बलूच तुरबती ती मेहरान राय कने के लक सद आजार वार मिन्नतवारा उम्मीद कशियाँ मिरंगा दायम गोमा हम ग्रंच बेशात बातें गल बातें जिंदे मुरादां बातें जिंदे बहारां बातें मर्दारी गुजदारों का गुड़सरा वशी सौती गुजदारी पदा लोटें अचुमा मोहो मोहलत मर्दारी गुजदारों का रजा लुटगा पेशतर कमो गप गुशमा बिजना मर्दारी गुजदारों का बाज़ें दोस्तानी यकजा कनग या बाज़ें दोस्तानी जोड़ कनग हम बाज़ें वहदा पा मर्दमा नुकसान व तावान बार जोड़ भी बाज़ें मर्दम बन तई किरा भले चीवशंत के आम ज़ुबाना गुशन के आउशकी सरगबा दोस्त मर्दमा हमिचो के कमतर बेबा गुड़ा मर्दम हमिचो पायदगे तहाबी मर्दमे आतरा ई अमल अमिचो नपमंद जोड़ भी पा मिसाल या बरातरा मोबाइल गो आइए तहा बाज़ें मर्दमानी कंटेक्ट अस्ता बाज़ें मर्दम मस्ता भले ए बाज़ी अंची नंबर अंची बनते बाज़ी कंटेक्ट अंची बनते कि साला निसाल तो गुरा नज़दीकी न कने उसका तई मोबाइल लोड ज़्यादा भी अमीरंगा मैं ज़िंदगी तमाम बाज़ी अंची दोस्त बनती या अंची मर्दम गंद बनती गुमा हम ग्रेची के आ यो का उसके मर्दम बा बल्कि दोस्त न बा पम यात्रा आरमा मर्दम के तरह दोस्तदारी अगों तो दोस्ती कंतर महर बख्शाई गुड़ा अमा मर्दम यात्रा वती महरा कम मकां अमा मर्दम यात्रा वती महरा इचरंगा कमतिर मकाओ अचवता महदूद लोक मका बल्कि ईरंगी मर्दमारा वती महरा बेदयो बेबख्शा भले दो मिनिवगा गमा बिचारी के दुश्मनी बदवाई हम सकबाज बुता बाज मर्दम अंचुम अस्ता के बकोले मंदूर विस्मले शेरेगा कि तो चोनी दोस्ती हम साएगी दर्द वारिये तई पेश गाए द्रच के साएगाँव पम्मा कुंटक बिर बदवाइये हाकरी अद्दु सिमसरा के यक मर्दमिये पेश गाए द्रच के साहेगारा हम पदुहमी मर्दमा कुंटक फिर भी यकीनन ई बदवाइये ई दुश्मनिये हाकरी कुंडो सिमसरा लोटा हाथ शुमा मुँह जिंदग भी गिंदग भी आगा बांधा बिजली बुत गुड़ा हलनमा बलूची जालबुल बलूची साज जेमेले पड़ा जालबुल गुशिंदानी बाबता गोशमा गपुतान कने कुहानी क्लासिकल नोकी गुशिंदानी बाबता गोशमा गपुतान बित शमे मा कुलह पैगामनी वदारिक भी लोटी अचुमा मो चाबांदा तीन प्रोग्राम सवाए मिस्तागा मन अचुमा लोटे मोहो मोहलत प्रोग्राम कलकशाना में ड्यूटी ऑफिसर अंबल बीली मुराद जान दीदा गोशमा हम त्रान भी ओमन रवावती कारगिसा गोवती सरकारी चिट्ठी चपाटियाँ गो दीवान कना ओमरा जान दीदक कलकशान प्रोग्रामा गोशुमा हम त्रान भी लोटा अचुमा मोह मोहलत तो रजा या बांधतगिन प्रोग्राम सवाए मिस्तागावती बाज हयाला बेदारे वाजे मर्दमानी जिन गोशुमा हम ग्रंची तनावादा अल्लाह गंजीराम तनी बाउट बाते जिंदे मुरादां बाते